ہاں جی، جی ہاں۔ اچھا، چلو، اللہ خیر کرے، اللہ تندرستی ݙے۔ کیڑھے بارا بھرا؟ ہاں؟ جی؟ کیا نام ہے بھرا؟ نہ ماما نہ، اڄ اس ڳالھوں شیشے تے کپڑا پوا چھوڑیا نا۔ السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں دوست احباب سب تندرست فٹ فاٹ ہوسن۔ باقی تاں ماشاءاللہ ویور سب ٹھیک ٹھاک ہے، تے گرمی حالی اونویں ہے کہ جیویں گرمی دا نظارہ ݙٹھے تے اونویں تے اونویں کھڑی ہے۔ تے باقی امید کریسوں سب سڄݨ ٻیلی احباب تندرست فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا ولاگ کریسوں شروع، پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ تے بھرا تہاݙا سلیم کھوکھے آلا۔ تے جتنے وی یار دوست احباب ساݙے چینل تے نویں نویں ہن، جلدی جلدی مریسن سبسکرائب۔ اڄ دی مزیدار کریسوں ویڈیو شروع۔ اس سائیڈ توں بھائی ہوری گھاہ چا کے ویندے پئن آپدے گھر۔ اتھوں کٹائی کیتی نے تے اتھوں کٹائی کر کے تے ویندے پئن گھراں نوں۔ تے باقی ماشاءاللہ سب خیر خیریت ہے۔ امید کریسوں تہاکوں ساݙا ولاگ وی آئی پی لڳدا پیا ہوسی، پسند آندا پیا ہوسی۔ تے لائک سبسکرائب دی تاں ویور تن چاٹ چھوڑی کرو، کیونکہ ساکوں ایندی ہی خاص طور تے ضرورت ہے فی الحال تہاݙے واچ کرݨ دی ویڈیو دی تے ویڈیو لائک سبسکرائب کرݨ دی۔ باقی امید ہے کہ تہاکوں ولاگ پسند کریسی۔ تے اڄ دی گرمی بڑی زور دی ہے، ویدر فل گرم ہے، ماحول گرم ہے۔ تے باقی نال نال رہسو، محبتاں کریسو، تہاکوں سرائیکی کلچر دے پیارے پیارے نظارے ݙکھیسوں تے ولاگ کریسوں دلچسپ۔ خوبصورت جیہا۔ اس سائیڈ تے ٹیکسیاں دا سٹینڈ فل ہے، یعنی کہ گڈیاں دا۔ تے باقی اپݨا سلیم کھوکھے آلا ماحول وی آئی پی ہے۔ رہو نال نال تے ولاگ کریسوں تہاکوں انجوائے گرمی دا، فل گرمی دا۔ اے میں اسے ڄال تلے کھڑا جتھوں ساݙی ویڈیو وائرل ہے، تے اور انشاءاللہ تعالیٰ ویڈیو وائرل ہے۔ ہوں ڄال دے تلے، وݨ دے تلے، باقی خوبصورت ماحول پیارا پیارا سرائیکی دا، خوبصورت جیہاں فل گرین گرین ماحول تے پروٹوکول نال۔ گرمی فل ہے، گرمی عروج تے ویور، تے باقی ٹھنڈا پینے ونڄ کے تے ول سکون کر کے ٻہنے ہیں۔ او اپݨا ہک کھوکھا تے سبسکرائب ایں کھوکھے کوں کرنے تے رہسو نال نال۔ Welcome to back viewer, new خوبصورت جیہے ماحول نال واپسی آ ڳئے ہیں۔ تے ایݙوں ساݙے آ ڳئے گول گپے آلا، گول گپے کھاوݨے ہن تاں آؤ جی بسم اللہ، تہاکوں گول گپے کھواؤ، نہ تاں وت اساں آپ کلے کھاندے کھڑے ہیں گول گپے۔ خوبصورت جیہے گول گپے اور پیارے پیارے گول گپے کھاوݨ دی ویور اپݨی چس ہے۔ جیں جیں گول گپے کھادے ہوسن او کمنٹ کر کے ݙسݨا کہ گول گپے تہاکوں کیسے لڳدے ہن۔ ویدر ماشاءاللہ ٹھر ڳئے، خوبصورت جیہا تھی ڳئے۔ تے ولاگ وی اساں دوبارہ ولاگ دی طرف آ ڳئے ہاسے، کیونکہ پہلے بڑی گرمی ہئی، گرمی دے وچ اساں ولاگ چھوڑ ݙتا ہئی۔ تے دوبارہ ول ولاگ بݨاوݨا شروع کر گھدے۔ انشاءاللہ ولاگ کوں پچیسوں توڑ توڑ منزلاں دے، منزلاں دے پچا کے تے اور احمد، اے ساݙا چھوٹا جیہا احمد ہے، گول گپے کھاندا ودے۔ ولاگ کوں توڑ پچیسوں فار you تے، فار you تے ٹرینڈنگ ہے ساݙا ولاگ چلسی۔ تے اپݨا انشاءاللہ ولاگ چلسن یوٹیوب دے اُتے وائرل، اپݨا ولاگ چلسی انشاءاللہ۔ ہک ٹائم لے آوݨا ہے ولاگ اپݨا ہی سرائیکی کلچر دوڑنا ہے۔ تے اے سامݨے بھائی ہوری اپݨی نا فصل دے وچ نا کھیتی باڑی کریندے پئن۔ کھیتی باڑی توں بعد پیارا جیہا نظام بݨا کے تے اتھاں کن کیا بیجیسن، کوئی علم نہیں کیا بیجیسن۔ ٹھیک ہے، جو وی بیجیسن اچھی ڳالھ ہے۔ احمد، اے ساݙا پیارا احمد جی، ہیلو کر۔ کیا کھاندا پئیں؟ کشا ہے؟ ٹافی؟ چل ڈھیڑی ہلا کے ݙکھا، ڈھیڑی ہلا کے ݙکھا۔ لو ویور، ساݙے احمد دا ٹھمکا چیک کرو۔ زور دا ہلا ذرا۔ زور دا ہلا۔ ہاں جی، ہاں جی۔ اے ویور ساݙا چھوٹا جیہا احمدی ہے۔ اے ڈھیڑی ہلا کے ݙکھیندے زور دی۔ چلو سنگت ماشاءاللہ رہسو نال نال۔ تے ایویں تہاکوں انجوائے کروینے ماشاءاللہ پیارا جیہا ماحول۔ تے باقی میں خوبصورت جیہا ولاگ، سرائیکی کلچر دا پیارے پیارے نظارے۔ تے ایݙوں اپڈیٹ اے ہے کہ ساݙا دوست وی احباب آ ڳئے ہن اتھاں ماشاءاللہ سلون دے تلے۔ انہاں نے اپݨا ݙا کے لا گھدے۔ تے وی آئی پی کٹنگ تے وی آئی پی سلون تے وی آئی پی ماحول تے وی آئی پی پروٹوکول۔ تے باقی میں انجوائے کروینے تہاکوں، اڳاں کے چلدے ہیں، ماحول ݙکھینے پیارا جیہا، رہسو نال نال خوبصورت جیہا۔ غلطی نال سبسکرائب کر چھوڑو، مہربانی ہوسی تہاݙی۔ تے باقی چل ماحول ݙکھینے تہاکوں اڳاں پیارا جیہا۔ وی لجپال دے سر تے، میں ہر ہک جنگ دا سہرا ہو۔ علی لجپال دے سر تے، میں ہر ہک جنگ دا سہرا۔ نبی نے بازو نپ کے کیتا آپ نکھیڑا۔ نبی نے بازو نپ کے کیتا آپ نکھیڑا۔ نہ بعد اچ جھگڑا کرنا، نہ ایویں لڑ لڑ مرنا۔ نہ بعد اچ جھگڑا کرنا، ایویں لڑ لڑ مرنا۔ میری دستار دا وارث، میری دستار دا وارث، اے چن عمران، زمانہ ڄاݨدا علی دی شان، زمانہ ڄاݨدا علی دی شان۔ مرحب دے سر تے چل ڳئی علی دی جاں تلوار ہو۔ مرحب دے سر تے چل ڳئی علی دی جاں تلوار۔ مولائیاں خوش ہو کے علی دے لائے نعرے۔ مولائیاں خوش ہو کے علی دے لائے نعرے۔ علی پہ بہہ کے ٹردے، محمد تک تک ہسدے۔ علی پہ بہہ کے ٹردے، محمد تک تک ہسدے۔ کفر دی ساری بستی، کفر دی ساری۔ Welcome to back viewer. کافی دیر توں بعد بھرا تہاݙا واپس آ ڳیا سلیم کھوکھے والا، پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے اور خوبصورت جیہا ولاگ۔ اڄ دا ولاگ تہاکوں پسند آسی، ولیج لائف دا پیارا پیارا خوبصورت جیہا۔ تے مزید تساں محبت کرنے، ویڈیو ساݙی واچ کرنی ہے، تہہ دل توں تہاݙا شکر گزار ہے، کیونکہ ویڈیو ول وݙی تھی ویندی ہے۔ ساݙے پیارے جیہے ویوز کرݨ، سبسکرائب کرݨ والے ساکوں آہدن کہ سلیم بھائی تہاݙی ویڈیو وݙی تھی ویندی ہے۔ چلو معذرت خواہ ویڈیو وݙی تھیوݨ دا، لیکن اے ولاگ ساݙا پسند آسی تہاکوں، اے ولاگ تہاکوں پسند آسی خوبصورت جیہاں۔ تے اڄ دے ولاگ نال اساں گھنسوں اجازتاں، کل انشاءاللہ نیکسٹ ولاگ نال واپس آسوں پیارے جیہے نال۔ اور زندگی بخیر خوبصورت جیہی زندگی دے نال ݙیسو اجازتاں پیارے جیہے نال۔ تو غلطی کوتاہی دی معذرت، سبسکرائب کرݨا بھلݨا نہیں سلیم کھوکھے والا، اور ݙیسو اجازتاں، اللہ حافظ۔